ہیں جو شب رات بھی اس مقام سے محفل آج رات بھی اس مقام سے محفل اللہ تو کو سلامت رکھے دوستو اے جتنی کھڑے ہو اللہ تو کو سلامت رکھے سائیں کو گانڈ کی ٹکڑ ہوئی دیا جگہ پاری کمال کی ارمانی آب خوش بیٹھے ہو خوش بیٹھے ہو تو نعرہ سنواؤ نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ کو سلامت رکھے چاند منٹ کی تقریب کی حاضری قاری منصور احمد مہروی صاحب ملک کے نام بننا اور انہیں شاگرد محمد ابو ذر سیواگی صاحب وہ بھی تشریف فرما ہیں اور سونے تے منموہن ہیں عبد المجید موج سنگھ فخر پاکستان جوہر پاکستان بلبل مدینہ ریاض الحسنین مہروی آپ ضلع لوجراں تشریف گنن اللہ والے روپ بٹا گھندن آج سے اللہ تعالیٰ کو سلامت رکھے اللہ والے روپ بٹا گھندن اُمیں اصل محدود اتھائی ہیں اللہ والے روپ بٹا گھندن اُمیں اصل محدود اتھائی ہیں اللہ والے اللہ والے روح بٹا کھندن اویں اصل محدود اتھائی ہن پے روح گھومدی کل کائنات وچ روح گھومدی کل کائنات وچ ہے در اصل وجود اتھائی ہن اللہ والے روح بٹا کھندن اویں اصل محدود اتھائی ہن پے روح گھومدی کل کائنات وچ ہے در اصل وجود اتھائی ہن اللہ والے روح بٹا کھندن اویں اصل محدود اتھائی ہن پے روح گھومدی کل کائنات وچ ہے در اصل وجود اتھائی ہن پے کچھ پڑھدن پاک مدینے ونج کچھ پاک وجود اتھائی ہن پے ساڈی اکھ ارشد ای میں گجو نہیں اویں سائیں موجود اتھائی ہن پے ساڈی اکھ ارشد ای لے گجو نہیں اویں سائیں موجود اتھائی ہن پے عاشق تے منافق دا مقابلہ عاشق اکھے اتھائی ملاد منے سن منافق اکھے نہ تھی اور توجہ کرنی عاشق دا دسن یا منافق دا دسن توجہ ہے تھوڑی عاشق بن کے بہو تے تھوڑے نال مخاطب توجہ نال سنو عاشق منافق کو جواب کرنا تھوڑی پوری توجہ ہوے جا جا تے روز ملاد حسن جا جاتے روز ملاد حسن اے روکن والے کون جا جاتے روز ملاد حسن اے روکن والے کون تساں اسمان تے زمین تے ذکر تھسن اسمان زمین تے ذکر تھسن تھاکو توکن والے کون تساں اسمان زمین تے ذکر تھسن تھاکو توکن والے کون تساں محبوب مٹھال دے منکر تھی محبوب مٹھال دے منکر تھی اے توکن والے کون تساں مت سمجھو رکھ ارشد جائے تیری توکن والے کون اج محفل پاک اج محفل پاک اتھائی تھی سی اج محفل پاک اتھائی تھی سی تو بول بول کر جا توک دی ذرا وڈ گت کے آکھو سبحان اللہ اج محفل پاک اتھائی تھی سی تو بول بول کر جا توک دکھا کٹھے قافلے کر میدان وچ آہے ہر حضور دا توک دی اج محفل پاک اتھائی تھی سی تو بول بول کر جا
مت سمجھے مومن ڈر ویسن مت سمجھے مومن ڈر ویسن پت پخت دا اے تھیں سوچ دکھا پیا پرتے ارشد نام ای تھیں کدی شروعات اے تا روک عاشق بن کے داد دے مد گد کے آنکھ سبحان اللہ مرد مجاہد بن کے بس سارے آئے گئے تو آپ کو سناون کی خاطر تو سب سنن کی خاطر آئے بیٹھے اج محفل پاک اٹھائی تھی تو توڑ توڑ کر کیا موت دکھا کٹھے کاف لے کر میں در نکلا ایک ہر ہر حضور کا توک دکھا مت سمجھے منہ میں ڈر گئے سن بد بخت دا اے تھیں سوچ دکھا پیا پڑھتے ہی ارشد نا دی تھی کدی جرات اے تا روک تے مرکز ہے تو راجا ہے پر کھان دا بہو سلطان تا نہیں اپنا رنگ تردے سرد اپنا رنگ کدی کرتے شیتلا تار تردے اپنا رنگ کدی کرتے شیتلا تار جو ہے پاک ملاد گزر سوار مرکز تو راجا ہے پر جنگ دا پر سلطان تا ہے خدا پیر سی بات مہر علی تجے پیرے دا دربان تا ہے تڈی بیا تھی تکو پیر سدو تو توٹ لی جا سلیمان تا ہے کی وچن تھی تے لنگڑ چھد جا تو تو مل جان تا ہے تو سردے سر دا اپنا رنگ تڈی کر تے کتلا تار جو ہے پاک ملاد کو نہ چھوڑدا تجے سر تے دھوں سوار تو ہے اسا جشن منو سدا دل سر دے سدے سر دا صحیح سرکار جو ہے مجھے میں جبرائیل ہیں پیر اسا تم دو نہ تیار کی جمے جبرائیل ہیں پیر ارشد اسا چمدو نہ سدا یار کی